Bonsoir tout le monde, bonsoir. Qu'est-ce qu'on fait à l'école? Qu'est-ce qu'on fait à Hot Yes? Oui, par contre. Bonsoir. Yes, Mofik. Bonsoir. Bonsoir. Marhaba bikom fi session de workshop gratuite en digital marketing ma Talent Lab. Donc, je me présente, c'est Mohamed Lbehi, responsable formation fi Talent Lab. Donc, Inch'Allah, le confinement, on a proposé des workshops d'une heure afin de découvrir le monde digital. On a fait un référencement naturel. Inch'Allah, le digital marketing, notre talent, Alouen Aouani. Inch'Allah, demain, je vais vous montrer le community management. من هلا حد ان شاء الله عندنا السيسيون الاخرى هي ديزاين جرافيك شافوها مع نوتخ فورماتور رمزي دونك جوست جو في كومونسي بار بريزونتي شويه تالنت لاب فما برشا فيكم ما يعرفوش نوتخ كابينيت فورماسيون دونك با بريزونتي شويه هكا السونتر ومن بعد نبداو مع مسيو علوان السيسيون هذه اللي باش نعملوها اليوم داكور الناس الكل تسمع فيا سي بون بارفي بارفي الناس الكل تسمع D'accord, tu vois le partage d'écran, elle fait le mara avec elle, c'est l'ahmar. Oui, Narao Fihawi. Oui, oui. Alors, Babi, comme Narao Fihawi, Anna Barsha, d'aller me barsha Bodin, fi Tunis, ma ta. Tracoué, tu comme Colin, amni Jetra. Et la masse fait beaucoup. Il te bénit, puis message Tunis, Tunis. Sfax, Sfax, Sour, Barsha, Barsha, Sfax, Barsha. Have a Barsha digital, Sfax. اه انا من المغرب زاد اوه بارفي زهره تونس قليبيا معناش جنوب وين ولاد جنوب معنا حد من جنوب مغرب اوسي ها اي زاد جندوبه مرحبا باهي دونك اون فا كومونسي برشا مصفاقس من تونس ومن المغرب ولا من المغرب حتى منا معناتها دونك اون فا كومونسي دونك تالنت لاب كيما قلنا سي ان سونتر دو فورماسيون مرحبا الوان دونك ان سونتر دو فورماسيون سبيسياليزي في الديجيتال دونك اون ترافاي بوكو سور لي فورماسيون ان ديجيتال من نابل زاد مرحبا ولاد بلادي هذوما كل ولاد بلادي دونك كيما نقرا لكم هنا دونك تالنت لاب ان سونتر دو فورماسيون دي فيتوريست اون كاليتي انوفاسيون اترافير لابليكاسيون براتيك اون كولابوراسيون افيك لي سوسيتي لي زورغانيزم intéressés. Donc, dans la période de la corona, donc on a formé plus de 100. Mais juste point d'organisation, mais d'abord, on a écouté les micros sacrés, d'accord? Mais chaque fois qu'on a écouté les micros sacrés, ou les chiens qui ont une question en bas de Malouin, ils ont une question. Oui, il faut fermer les micros. Donc, ils ont une question par message, ou elle est en train de Malouin. D'accord? On fait comme ça pour que ce soit plus organisé. Oui? Donc, nous avons formé plus de 100 candidats dans le digital. Actuellement, on a même 200. Les micros, Aman. Micro. Achouak, le micro est mahloul. Achouak, ça carole. Parfait. OK. Donc, Aman a plus de 20 programmes. Actuellement, la fin session des formations digitales. Hein? On parle de digital. Donc, nous sommes. Hadouma les formations les nkhmou fi Talent Lab donc on travaille sur la partie digitale c'est le community management digital marketing social media management marketing RH référencement بالنسبه للسوفت والهارد سكيلز on fait des formations sur le design graphique media training communication and leadership au développement web وعنا فولي اندستريال زاد نعملو دي فورماسيون في tout ce qui est normes lean management gestion de projet MS project donc hadouma les formations نا بالديتاي تشوفوهم بعد في الباج نتاعنا في تالنت لاب باش ما نطولش برشا خاطر ديجا اون اور هكا هاو دونك جوست هكا تابعونا في الباج نتاع تالنت لاب بور تو لي سيسيون اليوم زاد باش نشوفوا مع الوان شنو هما لي برينسيبو الحاجات اللي برينسيبال في الديجيتال باش تتعرفوا عليهم بيان سور الدنيا كل تو بالديجيتال بالفيسبوك الانستغرام لينكدين دونك الوان ما نطولش عليكم برشا نخلي لك البارول بور كومونسي لا سيسيون وكيما قلت الناس كل لي ميكرو مسكره de point de vue respect le badna ou elle يحب عنده une question يكتبها في ميساج وانا هكيكا نقرا الميساج d'accord OK Alouen نخليك البارول OK merci Mohamed bonsoir à tous على السلامه الناس الكل تسمعوا فيا ولا نحكي وحدي ما نسمعوا فيا
اوكي مرحبا مرحبا بكم مرحبا بكم الناس الكل باهي طونك هي اونور ماذا بيا نفيدكم لو ماكسيموم اي سسغا انتيراكتيف حطوا لنا او مينيموم جماعه كل واحد يحط لنا في الروبريك كومونتيرات شنو قاعد يعمل اسكو بروفيسيونيل ايتيديون قاعد يلوش في خدمه اللي اون بوست يخدم في الماركتينغ اعطيوني فكره ابوبري انتم شكون بالضبط كوم سا جو بو ادابتي شويه الديسكو ايتيديون بروفيسيونيل عبير ماهيش تسمع في شيء عبير عاود رفريشي الباج Professionnel. Mohamed, juste atteint le droit de partager. Chargé étudiant marketing à la recherche d'emploi, étudiant pro, ingénieur qualité. BIV, donc c'est presque 50-50. D'accord. Juste, je partage l'écran. N'a-t-il le droit de partage, c'est bon? Je ne sais pas, est-ce que c'est clair? Je vous fais l'écran. Ok, le partage. Je mets à l'imestra, fais le partage, juste y rafraîchir le page. Juste narja à l'ahda. Qu'est-ce que narja à l'il... Comme le rassemblage. Tic-tic, oui, c'est bon. Étudiant, graphiste. On a la diversité à l'OEN. Ah oui, c'est presque. Ok, c'est bien. Marhabi. كما قال لكم محمد في البريزونتاسيون سي اون سيسيون اوفيرت من تالنت لاب في ساعه فريمون ما نجموش نعملوا كل شيء في الديجيتال باش نحاول او موان نركحوا البازيك مع بعضنا البازيك اللي هي البوان انيسيال في الديجيتال اللي لازم اي واحد يدخل في الديجيتال تكون واضحه عنده ومن بعد باش نعطيكم لي فولي نتاع الديجيتال ماركتينغ وفي الاخر بالكل باش نعطيكم بتي تشالنج معناها Vous êtes vraiment, معناها عندكم الحرية الكاملة تنجموا تكملوا معنا احنا تتفورميو في الديجيتال وإلا تنعطيكم ressources pour commencer ailleurs معناها جست أهم حاجة challenge باش نعطيه لكم طبقوه خاطر إذا ما طبقت شيء معناها زايد أصلا وقتك جايد ضيع في السويعة ذي معنا سيسير غاديان Donc ça sert à quoi le marketing digital primo c'est augmenter Si la communication moderne, le marketing digital ou le marketing en général, c'est un format de communication. Rahi communication a objectif de faire le marketing. Donc, tu fais le marketing. Il y a un résultat professionnel, peu importe, c'est un compte de poste. Ou alors, vous êtes entrepreneur ou avec le projet MTAC. Ou alors, tu as même le projet MTAC. Et dépassez vos compétiteurs, surtout. Quand tu as un barche à s'rar, juste grâce à la communication digitale, tu as rapidement fait un positionnement sur le marché qui a fait une chérie qui a fait une chérie. Juste, je vais faire un sondage rapide. Je connais déjà les gens qui ont fait oui ou les gens qui ont fait oui ou les non. Juste, sondage rapide. Ok, non. D'accord. Femme, oui, femme, non. Femme, ma chaîne YouTube. Femme, non. Ok, donc, merci beaucoup. Donc, je vais vous donner un petit peu. D'accord. Je suis consultant et formateur marketing digital depuis 2016. Je suis actuellement formateur chez Talent Lab. Je suis le CEO et le fondateur de l'agence Digital Branding. C'est une agence de communication digitale basée à Monastir. Formateur chez Talent Lab, j'ai formé plus de 3000 personnes en 2016. Vraiment, je n'ai pas fait beaucoup de définition, mais juste écrire à l'ouen à l'ouen quelque part, sur l'Instagram, sur YouTube, sur Facebook, écrire à l'ouen,
تتخو باقي الانفورماسيون من غادي دونك جيم بارتاجي مي كونيسونس وعلاش اصلا نعملوا في لي فورماسيون على خاطر الساعه احنا في تونس في الديجيتال مازلنا مخرين والبروبليم الاخرى انه حتى تتعلم الديجيتال ايور ديجيتال مالوروزمون تو سكي ديجيتال ماركتينغ فما فولي كبير مربوط بالعقليه نتاع البوبولاسيون اللي هي عقليه الكونسوماتور هذاك علاش l'utilité نتاع انك تلقى دي فورماسيون اكسيليري كلكو بار تراهم يحوسوا في تونس دي فورماسيون اكسيليري الاكثريه l'utilité هو انك باش تفهم سو كي مارش فريمون على خاطر راه تنجم تحل جوجل واليوتيوب وتلقى بارتو لانفورماسيون مي اسكو لانفورماسيون هذيك تنجم تفيدك باش تاخذ ريزولتا ولا غادي يطلب منك انت برشا ايفور والا تاخذها الروسيت حاضره من عند ان اكسبير اللي ديجا ضرب في الحيط ورجع كيما جماعة على ترابطة دونك نبداو سي كوا الماركتينغ ديجيتال باهي حب كل واحد يحط لي بالنسبة ليه شنو هو الماركتينغ في كومنتارات قلت لكم سا صغا اون سيونس انتيراكتيف راهو معناها اللي جاي لنا جوست باش يتفرج في سيون فيلم نتفليكس ويروح سي با سا دونك الناس كلها باش تخدم اعطيوني بالنسبة ليكم سي كوا الماركتينغ publicité, zoos publicité, communication sur les réseaux sociaux, pub. Plus met communique ou tchere que ma'an ara, plus met istfed akser. Al khatr ki tkharraj li andek, n'atik definition plus correcte, akkek et nejum tattawar. Publicom, stratégie commerciale, c'est de faire vendre un produit, un service, marketing, c'est différence, gagner par le marché, communication, stratégie commerciale, communication. Tac. Ok, c'est presque bar, chahajet, sah. Mais, faut ma définition plus simple. Aouel haja, ils ont tarafha. Allez, je vais écrire quand tel comme que le marketing, ça sert à augmenter vos résultats professionnels. Qui me fait hier, t'es que enti, l'esmok oxygène, bich taïch. Fait le vie professionnelle, m'taïak. L'équivalent par l'oxygène, ou le marketing. ديفينيسيون تاع الماركتينغ ريال برشا ذكروا البوبليسيتي البوبليسيتي هي الفورما اكثر فورما مستعمله من الماركتينغ الماركتينغ سي تو سامبلومون فير كونيتر كوا ان برودوي ان سيرفيس اون انتربريز والا فو كومبيتونس ان كان انت تلوش في خدمتك فير كونيتر نعرف بيها علاش على خاطر سواء كنت انتربرونور les entrepreneurs يعرفوها الايكواسيون معناها 80% من المارشي بريسك تقعد تخدم 4 5 6 سنين 80% من المارشي تلقاه مازال ما يعرفش بوجودك تو برشا ترا في الكومنتات برشا قال لك نو ما نعرفش علوان وقت اللي تحل السوشيال ميديا نتاعي ترا لونجاجمون تي بون تم بعد نوريكم كلكو ستات معناها اخر ستات في الباج فيسبوك نتاعي 300,000 فيو على الكونتوني نتاعي ورغم ذلك هذه الحقيقه في المارشي مهما تخدم ديما فما دي كليون بوتونسييل اللي في الكا اذا انت انتربرونور باش تبيع برودوي ولا سيرفيس ديما باش تلقى 80% من الكليون بوتونسييل مازالوا ما سمعوش بيك و اون كا انت بروفيسيونيل خيما وانت تخدم فيه تخدم الواش معناها تو سامبلومون ما تخدم باش تاخذ سالير باهي في امبيونس دو ترافاي طيار معناها تلقى مخير تبدل سي هذايا باش نبداو واضحين معناها بوغ اتر اونيت معناها دونك انت زاد ان تونك بروفيسيونيل سيرمون فما بلاصه مخير باش تلقى فيها اكثر قدر اكثر سالير واكثر امبيونس سوف كو جماعه ذوك مازالوا ما يعرفوش اللي انت موجود من اصله في الكوكب هذا بي امبورت سواء كان في السيكتور داكتيفيتي نتاعك ولا في دي بي اي ديفيرونت مي ديما باش تلقى فما دي زوبورتونيتي يستن دي زوبورتونيتي ادابتي للي كومبيتونس نتاعك ولا ادابتي للبرودوي لا سيرفيس اللي قاعد تبيع فيه مي مازالوا ما يعرفوش اللي انت موجود وفما حاجه اخرى يلزمك تعرفها اللي راهم les clients في الكام تاع لي زونتربرونور ماهمش دي زونكيتور ماهوش نهار كامل هو يلوج لي كليون زعما انا ما عنديش كون نشري اليوم وكيف لي زونتربرونور وبرشا شركات عندها صحيح دو بروسيس دو ريكروتمون اكسيتيرا مي يقعد ديما ناقص في الفيابيليتي على خاطر ما نجمش يوصل لي زيليمون بوتونسييل اللي حاجتهم بيهم 100% هذاك علاش احفظوها من اليوم سون ماركتينغ ما فماش ايفولوسيون بروفيسيونيل دايور فما حاجه اسمها الجماعه اللي هما بتتر اللي معنا سون دي برو يخدموا اون مود سالاري معناها فما حاجه لازم تعرفوه اللي عامين التالي بدات تطلع سو كون ابل مارك امبلوير شي يصير
ينادي ونا احنا جماعه الكوميونيكاسيون باش انفورميو لي سالاري يتعلموا يعملوا الماركتينغ في وسط الشركه. علاش تو اكزامبل كورونا، تو جات كورونا ترا، وعندنا ليكزيكسبير دو باز دو باز انجينيور انفو، مش متفهموش بالغلط، مي اكثر لي تكنيسيان قويين في التكنيك مي ما يعرفوش يكومونيكيو. كي تجي كورونا كيما هكا وديبارتمون فيه خمسه من الناس يخدموا في نفس الحاجه، باش نقول له اخويا انتربريز تجاري في 2000 و 3000 خدام، ما عندوش وقت باش يعاود يعمل ريكاليفيكاسيون باش يختار شكون يخلي وشكون يخرج وشكون يخرج. تو سامبلومون رابيدمون باش ياخذ كي لي ديسيزيون سولون دي كريتير معينين. اكثر لي كريتير هو انه واعي انه اكس يخدم ويعطي فالور اجوتي اكثر من ايغريك، رغم انه ايغريك سور لو بلان براتيك ينجم يكون هو اللي يعطي في ريزولتا للشركه. جوست سي ايغريك هذاك ديما حد وحد تروحو، ديما ماهوش ياسر انتيغري في وسط ليكيب، ديما جابد روحو، يعملوا حاجه فريمون افونسي في الشركه، ديما يسكر عليها اوكي يخليه سكري، سكري غادي ما يكومونيكيوش، دو تيل سورت كي تجي كيما توا كورونا معناها تلقى ديما فام بورسونتاج نتاع ناس مظلومين اللي هما قويين تكنيكمون، مي يخرجوا على خاطر تو سامبلومون تلقى جماعه اللي عطشه صغيره، التاشه الصغيره اللي يعملها نامبورت كيل تاش يعملها يفالوريزيها بالوقت ويكومونيكيها. كيما جماعه الكاليتي، جماعه الكاليتي من اكثر الجماعه اللي كان ما يفالوريزيش التاش نتاعو يقعد ديما اتاكي في وسط الشركه من عند الباترون ولا من عند تاشهم مهمه اوكي، مي يلزم اشاك فوا تفالوريزي انت نقصت الشركه من تيل بروبليم ولا ايفيتي تيل ما نعرفش ريسك فينانسيير ولا ريسك للخدام اللي يخدموا في الشركه. الفوت توجور لي كومونيكي. والاكثر من هكا انه احنا ماشيين القدام انه اي واحد ما يمترزش لي زوتي نتاع الكومونيكاسيون مودرن اللي باش يكونوا ديجيتال صعيب ياسر باش يكمل في وسط الشركه نتاعو، على خاطر ماشيين في التوندونس اليوم. لينكدين مثلا لي برو كلهم سي اوبليغاتوارمون يلزم عندك بريزونس على لينكدين، سي اوبليغاتوار، راه كنعاود نقولها لك سي اوبليغاتوار، خاطر من لينكدين تنجم تجيب لي زوبورتونيتي نتاعك. اليوم ما عادش واقفه غادي الحكايه، اليوم وليت عليه كي نخدموا المارك، كي نفورميو المارك امبلويور للي سالاري في وسط الشركه، نعلموهم كيفاش هما يوليو اكتيف يعملوا الماركتينغ اللي هما كلي تاش اللي يعملوا فيهم الواه، سي بوغ اتيغي لاتونسيون باش يظهروا بوغ فيغ كونيتر. مي كي يظهر هو الاكس بيرسون هذاك دارير قاعد يكومينيك للشركه نتاعو، على خاطر هو اللي في بارتي من الشركه من ستركتور هذيك، دو تيل سورت هو ما غير ما يشعر، ما غير ما يفيق، راه قاعد ياثر على الشيفر دافير ويكبر في الريفينيو نتاع شركته ما غير ما يفيق، وينجم يكون ان سامبل واحد فورماتور انتيرن. جو كوني با مال، معناها دي فورماتور انتيرن اللي يبداو فريمون جوست يبداو كومينيكي وكا هو دي سبيسياليتي مختلفين. هو مش فيق انه ريالمون الفالور اجوتي نتاعو ولا بريسك يخدم في خدمه ديبارتمون ماركتينغ. هذاك علاش ابارتير من اليوم يا جماعه سيلفو بلي، نعرف فما دي تشالنج انترن سي با، مش باش ما نجمش نحكي على كل شيء في ساعه، مع فما ناس ماهمش اليز وفما ناس ماك المعتقدات فيفون كاشي فيفون اورو، قول لك هذاك الكل ما عادش عنده وين يوصلك اليوم. دونك اتريتي الحكايه هذيك، لان جو في فو دوني لي كلي كوتي كوتي تكنيك اكثر من كوتي تكنيك استراتيجيك، هذوكم خدمه بينكم بين رواحكم. دونك ابارتير من اليوم يا جماعه انتجريو في مخكم ما غير ماركتينغ ما فماش افونسمون في الكارير بروفيسيونيل نتاعك. لو ديجيتال ماركتينغ اليوم هو كيفاش نلم، خاطر الديجيتال هو فيزيون بين بليزيور كومبوزون. صحيح اون فا كومونيكي اون اوتيليزون نوفيل تكنولوجي، كي نقول نوفيل تكنولوجي نساو شوية زادا، نحب الناس تخرج شوية من اللوجيك. انستغرام فيسبوك سوشيال لي زوتي راه معرفت دي ميليي راه، وفما اللي مازلنا ما نعرفوش، فما دي تكنولوجي طالعين توا جدد احنا مازلنا ما نسمعناش بيهم. دونك بور لو مومون كي نقول ديجيتال ماركتينغ سي كومون فير كونيتر البرودوي ولا سيرفيس هذا غراس للنوفيل تكنولوجي بما يتيح لنا باش نقويو في الريفينيو نتاع الشركه والا يحقق لك لوبجيكتيف بروفيسيونيل نتاعك. كي نقول نوفيل تكنولوجي بور لو مومون نخليوها انترنت، خاطر في النوفيل تكنولوجي عندنا توسكي سوفتوير اللي هما فيسبوك انستغرام، سو سون جوست دي لوجيسييل متديفلوبين دي سيت ويب ولا دي ابليكاسيون. كيما زاد عندنا الفولي هاردوير على خاطر المودم اللي تحوس عندك انت في الدار سي تان اوتي دو كومونيكاسيون ديجيتال. كي واحد يقول لك هات الواي فاي، اش بالواي فاي نتاعكم قوي، شنو نوع المودم نتاعكم،
فهمت علاش يعطيك المودم غراتوي لوكاسيون ما يبيعوهالكش دونك كي نحكيو على الكومونيكاسيون ديجيتال سي فريمون تو تيب دو تكنولوجي لي للانترنت هذايا فولي الفولي الثاني اون ادابت سا افيك لي زوبجيكتيف نتاع لونتيتي اللي قاعدين نتعاملوا معاها وانت في حد ذاتك اونتيتي خاطرك تمثل ديجا في حد ذاتك سو فورما دام ميني بروجي انت اون طونكو بيرسون فما شكون ريتهم حطوا جرافيك ديزاينر جرافيك ديزاينر كي تخدم فريلانس فوزيت ام ميني بروجي خاطر انت تجيري الفاكتوراسيون كان باش تفاكتر اون فريلانس انت اللي تلوج الكليون وانت اللي تمشي ما نعرفش تخدم مع انترنت ما تخدمش كي تبدا سالاري وعندك شكون يركح لك اما كي تبدا وحدك فريلانس تمشي انت تركح كل شيء دونك نادابتيو لي استراتيجي دو كومونيكاسيون افيك نوفيل تكنولوجي ونادابتيو هذايا الكل سيرتو اهم حاجه نادابتيوهم على البسيكولوجي كليون تاع السيبل نتاعنا دونك سي با تري كومبليكي سي دو لا كومونيكاسيون افيك نوفيل تكنولوجي مي راهي فيها ديزيليمون والكل مربوط بان ايكو سيستيم معناها كي ندخل الديجيتال ماركتينغ في وسط شركه سي توتي ادابتي للديبارتمون تاع الشركه ما نحكيش سوا ديزون كي ندخل شركه نخدم مع ترانسفورماسيون ديجيتال ديريكتومون نحكي ديبارتمون شنو عندكم ديبارتمون كيما كي نجيك انت مثلا جوست تلوج هاو باش احنا باش نتعداو نحب الناس الكل توا باش تبدا الامور واضحه اي كونكريت كل واحد يحط لي شنو البيج ريف بروفيسيونيل نتاعو فريمون لوبجيكتيف توب بروفيسيونيل نتاعك وين تحب توصل كوتي بروفيسيونيل فما شكون يحب يحل بروجي اوكي قولوا لنا اللي يحب يحل بروجي فما شكون يلوج في بوست طياره في شركه طياره مي الديبار نتاع كومونيكاسيون ديجيتال يبدا باللوبجيكتيف نتاعك على خاطر الاخر كل نو سيغ اغيا فما ناس راه فيهم نهار كامل يضيعوا وقتهم على انستغرام لي فور نفسه هذاك جوست كاناليزيه استراتيجي صغرونا تلقى سي بون يزيد في النومبر دو فلور ويبيع ويشري وسي بون امور مريقله جوست على خاطر مش عارف هو غادي فيش قاعد يعمل دونك حطوا لنا في كومونتير كل واحد شنو اوبجيكتيف لو بروفيسيونيل فو فيزي افير كوا avoir mon propre projet créer mon startup lancer mon startup projet startup terminer ma thèse لانسي مو ستارت اب اللي قالت نكمل التيز بعد التيز معناها اكيد ماكش تقرا في التيز جوست التيز وسي بون بروجي تحفون اوكي كري مون بروبر بروجي ايفولوسيون بروفيسيونيل ريسبونسابل لوجيستيك افوار ما بروبر بواط دو كونسلتينغ اوكي الاكثريه ماشيين في لونتربرونيا غوت كونسلتان اوكي لانسي مون بروبر بروجي بيرسونيل هو اكيد راه بعد الكورونا الناس كلها سي بون فهمت الدرس معناها بون هو راه ما فماش باش نبداو واضحين فماش كريتيك بين انك معناها انك سالاري خايب وانتربرونور باهي نو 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 كل حاجه في بلاصتها مي على الاقل ديما نقولوها الجماعه اللي تختار المود سالاري اختار كارير معناها كي تمشي تحط ساقيك في بلاصه حط ساقيك في بلاصه تكبرك بعد سنين تلقى روحك زدت بالاكسبيريونس وزدت زاده فينانسييرمون في سالاريك معناها وهذا الكل ما يجي امبوسيبل يجيك ما غير ماركتينغ ما امبوسيبل على خاطر الناس هذيك اللي تريكروتي اليوم في الريكروتمون دخلوا بليزيور اكس معناها اللي هو اكثر واكثر داخل توسكي بسيكولوجي معناها خاطر علاش نعمل في لي فورماسيون احنا معناها سامبل انه تبع السوسيتي واحد يتفورما تكنيكمون سوف كل اللي متنجمش تلقاه هو توسكي البسيكولوجي نتاع البيرسون يبدا اونيت وكلي توسكي سوفت سكيلز حاصل دونك اذا انت ما تكومونيكيهوش هذاك من يمشي يعرفوا عليك هما دونك باش تقعد ديما بيناليزي على جنب دونك ما تفهموهاش انه انك ما تحلش البروجي نتاعك معناها حاجه سافا با مي لا مي جوست كي تختار اختار كارير وهذاك حتى ما عليك بو امبورت في بلاصه تخدم في بلاصه خاطر اونتر بارونتيز نعرف اللي تبدا تخدم في بلاصه كومينيكي شويه يبداو يحفروا لك مي اخزر البعيد خزر لها كوم تاش يلزمها تخدم لمصلحتك الكاريرك انت البروفيسيونيل خاطر سي كوم سا معناها الجماعه اللي باش تحل بروجي بارفي على خاطر فرانشمون بعد الكورونا نورمالمون الناس كل فهمتو جست رابيد خاطر اني ديما مع لونتربرونيا باش نبدا واضح معناها دونك رابيدمون جست باش نعطيكم ديفيرونس كيس كي سباس في كورونا مثلا الفرق الوحيد بين الفرق لو بلو سامبل اللي بيتيتر يموتيفي الناس اللي مازالوا اللي يحب يحل بروجي وبيتيتر يلدوت باهي
ça, tout ce qui dit opération, des trucs, etc., pour créer une entreprise, femme à 10 organismes, t'as bien l'étatique, t'as juste à faire une recherche, t'as le cas où on a mis à nous. Mais il demande que l'information, c'est faisable. Mais le fait que le fait est mesurable, et nous, l'entrepreneur, il touche les revenus en plusieurs sources. Salarié, il est. Avec la chahna dans le corona, ok, nous avons des clients, mais nous ne sommes pas tous les flux. C'est ça presque la big différence, ou à dans la histoire. Donc, bien, vous dites, nous avons l'objectif professionnel. L'étape de la suite, c'est la chose qui t'aime pour que tu aies l'objectif avec. ما تتفاجئوش ماهوش ديفلوبمون بيرسونيل جست من بعد تفهموا علاش نهز فيكم في لونشين ماضي في الديجيتال دونك الناس اللي حطوا بروجي بالنسبه ليك شنو هو مادام في مخك تحب تحل بروجي علاش ما حليتوش شنو هو اللي عطل فيك باش انك تحل بروجي نتاعك دونك حطونا في كومونتير كل واحد كلكم حطيتوا دي زوبجيكتيف بروفيسيونيل طياره فما شكون لوش في بوست طياره حطوا لنا شنو هو اللي يمنع فيك شنو هو يمنعك باش توصل له لوبجيكتيف هذاك جوست نحب نفهم باش نراو اسكو الناس كل فرد ريفليكس تك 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 مانك دو استراتيجي مانك دو اكسبيريونس ارجون مويان فينانسيير فلوس كوتي ماتيريال جو سوي با انكور بريت جي با سي ديكسبيريونس رياليتي سي مون ديغا ما لا La réalité, manque de pratique, de quelques logiciels, motivation, capital, expérience, la loi. La loi, ok. Mais manque d'expérience, manque de stratégie, entourage, tac, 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 tac. Ben, manque d'expérience. Moyen de finance, ok, c'est presque, ok, parfait, man. La conjoncture actuelle, analyse de marché, tic tic tic. Ok, parfait. Donc, تقريباً عادي معناها فما مش حتى حاجة بيزار. المانك نتاع الفينانس جماعة المانك دو فينانس جماعة اللي قالوا مانك دو فينانس جماعة الكل ذوكم ما يعرفوش اللي ما عادش نحكيوا على مشكلة نتاع فلوس اللي يمكن نحلوا بروجي فما 10,000 بلاصة باش نجم تاخذ منها فلوس دونك انساوا هالحكاية هذيك ماهوش ريالمون الحاجة الوحيدة اللي باش تعطلك جماعة المونك ديكسبيريونس إذا أنت ديجا خادم قبل معناها تيو مونك با ديكسبيريونس وتقعد عمرك كامل تخدم في بوست امبوسيبل باش تاخو لي كومبيتونس كوتي انتربرونيا خاطر الانتربرونيا ماهي جوست اكزيكيوتيف تكنيك سوف كو باش نبداو واضحين باهي جماعة المونك ديكسبيريونس سي با فغي خاطر راني حليت لاجونس سي معناها زيرو زيرو نهار سالاري معناها مي بون عملت 6 شهور نخدم فور فري جوست بوغ اكير مش ليكسبيريونس كي فو مانك الكونفيونس انه سيرفيس كنت تنجم تطلب عليه فلوس من عند ناس اخرين باه اورياليتي سي با سا معناها الجماعه الكل اذا انت اليوم حليت بروجي عندك سيرفيس ا بروبوزي والا جماعه اللي عندك كومبيتونس ا بروبوزي وطالب سالير عالي خاص سيلون كومبيتونس نتاعك En réalité, je mets à l'homme à ton projet. En réalité, les qui ont des clients de saf, les qui ont du monde comme ta flous, rexumaya, tu te fais une logique. Les qui ont du monde comme ta flous, ils ont des clients de saf, ne jument pas le sabbat déjà. Manque d'expérience, fi logiciel ou la fi côté qui m'a barcha kalo, ils ont des clients de saf, ils tenaient ou quand ils t'y fais qu'à L'option واحدة نتاعك en tant qu'entrepreneur هو de générer de l'argent باش تعيش الشركة هذيك. L'option نتاعك إذا أنت تلوج في خدمة ولا في وسط بوست وتلوج في خدمة من خير هو أنك تلوج الميور اوبورتونيتي كي اكزيست في المارشي. دونك إذا أنت لي اوبورتونيتي عليك بالصف. مانك ديكسبيريونس تنجم تمشي تخلص فورماسيون اكسيتيرا. مانك ديكسبيريونس في اونتربرونور تنجم تركروتي حد سالاري. سي با سا سي با سا هذاك علاش تفكروها ديما لينمي نتاعك خمس سنين الاولانيين كاملين اون طونك اونتربرونور ولا نوفو امبلوي ديما لانفيزيبيليتي جماعه المونك ديكسبيريونس في السالاريا اني بيرسونيلمون جو ريكروت جامي بالاكسبيريونس علاش خاطر ديجا فورماتور معناها حاجتي بحد افيك ان تيل tel critère les hommes réellement marbotés par confiance honnêteté etc mais le côté technique est en forme bid donc je mets le manque d'expérience malgré que je suis de ma chatter ma dix expérience galte
فما دي سوسيتي يحب حد ما عندوش اكسبيريونس. جماعة لي زونتربرونور اللي عندهم دي بروجي واللي يحبوا يلانسيو رواحهم. انك تحب تلانسي روحك ما عندكش اكسبيريونس سي با فري، خاطر عندك ان مينيموم وفما في المارشي شكون زيرو في زيرو في السيكتور هذاك. دونك انت باش تمشي تقدم خدماتك لك الجماعة اللي هما دي ديبيتون سوا ديزون واللي هما موجودين واللي هما ما ينجموش يخدموا مع الكبار في المارشي. دو تيل سورت مشكلتك الوحيده انت هو انك تكون فيزيبل سوفيزامون pour attirer ces opportunités. Vous faites croire à l'entrepreneur, je m'attends les entrepreneurs. Avec Alish, je suis déjà trani personnellement, j'optimise rien, Freedom. J'optimise rien. Les graphiques, les vidéos, j'optimise rien. Alish, je suis en train de coach, j'ai payé beaucoup avec des consultants, je suis en train de faire ça. نعرف اللي تشالنج نتاعي انفيزيبيليتي. ريت انت تاو بكري من السونداج الكومنتير قلت لكم 80% ران ديما باش تلقى ناس مازلت ما تعرفكش في سيكتورك كيما ريتوهم بكري في الوقت اللي حطيت لكم سونداج. هذاك علاش خدمتك 5 سنين الاولانيين في ديماراج نتاع بروجي ولا في ديماراج نتاع الكارير نتاعك انك تكون فيزيبل لو ماكسيموم في وسط الميليو بروفيسيونيل نتاعك. ما حاشتيش بيك فيزيبل ماكش اكتور ولا ستار ولا مغني، راه حاشتي بيك فيزيبل في الميليو بروفيسيونيل نتاعك. باش تبدا توا تولي عندكم واضحه الحكايه، الشيما سي سامبل. من جهه عندنا يا اما انت يا اما انتربريز والا انت عندك برودوي ولا سيرفيس تحب تقدم فيه والا فوزيت شيرشور دومبلوا والا تخدم وتلوج في خدمه مخير. لوبجيكتيف نتاعك ما تنجم تحقو كان اترافير لو ريكروتور باش يعطيك السالير اللي تحلم بيه والا الكليون اللي باش يخلصك. بين هذوما الكل فما فجوه، كيفاش نعملو؟ معناها انت تقول لي علوين تقول لي فيزيبيليتي فيزيبيليتي كيفاش نخدمها؟ سي سامبل. فيزيبيليتي تخدم غراس للماركتينغ ديجيتال. سوف كو تنجم تخدم الفيزيبيليتي نتاعك ما غير كومينيكاسيون، على خاطر قبل الناس كانت تخدم ما غير كومينيكاسيون. في الكام تاع لي زونتربريز جوست باش تفهموا توا لوبورتونيتي ريال نتاع الديجيتال، لو كانك انت جيت شيرشور دومبلوا يعني خذيت باكي اون 2010 اللي يعرفوا قبل اش معناها كي تصب في كونكور تبدا انت عرفت نزلت اول عام فاكولتي ومصروفك بك الحسبه وكي تصب في كونكورات تلقى روحك تعبي وتطبع والليجاليزاسيون والكل تلقى روحك فاسيلمون تحط 100 ولا 200 الف معناها باش تبعثك الدوسييات هذوكم اللي برشا كوبيات الكونكور وبعد ما يقبلوكش. ايماجين هذا الكوتيديان نتاعك اذا انت تلوج في اوبورتونيتي وهو هذاك الشيء يصير، معناها تلوج في خدمه باش تمشي تدق الباب تخلي السي في نتاعك في قداش من شريك. اذا انت انتربرونور باش تمشي شركه عربي كوميرسيال باش تمشي تبدا تدور. تلاحظتش المشكلة لنا شنو هو المشكلة؟ انه باش توصل للوبجيكتيف نتاعك يتطلب منك برشا فلوس. كانك انتربرونور لازمك برشا ديبونس في الكوميرسيال، وكانك شيرشور دومبلوا لازمك مصروفك باش تديبلاسي باش تمشي باش تجي. كي جي ديجيتال اللي هو بور لو مومون نوفيل تكنولوجي اللي هي انترنت سهلت، على خاطر السيبل اللي لوجوا عليه خاطر كوتي دو غوات هذايا تكنيكمون في الماركتينغ سميوه السيبل نتاعنا. دونك السيبل نتاعنا موجود سيغ انترنت وانت عندك اكسيل انترنت وانت قاعد في دارك ولا وين في القهوه ولا تحب من تليفونك. دونك عندك اكسي باش توصل على وين؟ وي وي محمد على وين؟ وي محمد جست فما برشا دي كومنتير خلنا نقرا لك انت خاطر حتى الباوربوينت دونك ما تشوفش. دونك فما برشا دي كومنتير في الجيتسي يقولوا على اساس اللي معناتها خاطر انت براتيكمون باش تبدا ديجيتال لازم تحكي شويه على الانتربرونيا. فهمنا كيفاش مي جوست حابين من عشا اسكو نفسروا لهم حابش ندخلوا في الديجيتال ولا مازلنا شويه. دونك هما قاعدين يسالوا اسكو احنا نحكيوا على ديجيتال ماركتينغ ولا على الفاز نتاع الانتربرونيا. تو كيما شفت عبير قالت لك جو ماتوندي في وركشوب ديجيتال انه نعرف لي تكنيك وكل شيء. دونك وي وي باش نوصلوا لهم باش نوصلوا بعد السلايد هذا باش نوصلوا بعد السلايد هذا باش نوصلوا. داكور جوست باش نحطهم لا لا بعد السلايد هذا باش نوصلوا. هو ساعه شويه دونك هما كلهم يحبوا ماذا بهم يعرفوا. لا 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 تاكيت باهي اللي عنده اي كيستيون ديما يبوزيوه خليه له ماكسيموم دي كيستيون. باهي صعب باش نبداو متفاهمين. اذا ما عندكش اوبجيكتيف سايب عليك من الديجيتال خلينا نبداو.
واضحين الساعه من الاول خاطر هذا سي با ان ديمارش انتربرونيريال ايفنت لنا تلوج في خدمه جو بونس لنا من ديابو هذايا واضح انت واحد من ثلاثه هذوما يا شريكه عندك بروجي تحب توصل وتحب تدخل فلوس اترافير لي كليون ولا عندك برودوي لا سيرفيس ولا فوزيت على ريشيرش دومبلوا اذا ماكش واحد من هذوما ثلاثه جو بونس ديجا فمش علاش موجود ديجا في السيسيون معناها تو سامبلوا معناها باش يكون واحد من هذوما دونك متفاهمين انه عندك اوبجيكتيفك واضح السيبل نتاعك عارفه توا يقعد تشالنج الكل كيفاش باش نوصل للسيبل هذا باش توصل له غراس لي زوتي نتاع الماركتينغ ديجيتال اللي هما تاو باش نجيو شنو هما لي زوتي نتاع الماركتينغ ديجيتال به للناس جوست غنفسر لكم باش نفسر لكم لي ديبارتمون اللي موجودين في الماركتينغ ديجيتال سوف كو بون الناس اللي باش تحضر في الفورماسيون اون كونسونتر كو سور الحاجات كي مارش في تونس على خاطر 80% من الحاجات هذوما ما يمشيوش في تونس ما يمشيوش معناها سوا باش تمشي تتعلمهم كي تدخل اوبيراسيونيل في اقوى جونز دو كوم ما تلقاهمش يتعاملوا تو سامبلومون والا باش تدخل غادي يتطلب منك انك تكون حوكي وحريري دو تيل سورت ماكش باش تكون بيرفورمون في حتى وحده منهم اذا باش تكون اكسبير اون ماركتينغ ديجيتال لازم عندك مينيموم فيهم الكل ا مينيموم ماشي نقول لك لازمك طياره فيهم اذا تخرج تخدم لبرا لازمك سبيسياليست في وحده منهم سا مارش با انه نفهم فيهم الكل دونك عندنا اول ديبارتمون في الماركتينغ ديجيتال هو سيرش اوبتيمايزيشن بيان سور يا جماعه اللي سالوا بكري الكيستيون خاطر اللي سالوا قال ديماش انتربرونير ولا مش ديماش انتربرونير لازم عندك برودوي ولا سيرفيس ا بروبوزي اذا ما عندكش سيرفيس ولا برودوي ا بروبوزي ما فماش علاش تستعمل في الماركتينغ ديجيتال فهم برشا ناس مش ما همش حاسين اللي راو فما ايفور باش يتعمل تنعطيكم تشالنج من بعد في الاخر باش فما ايفور باش يتعمل دونك سيرش اوبتيمايزيشن اش معناها سيرش اوبتيمايزيشن سي لوبتيميزاسيون نتاع اي كانال دو كومونيكاسيون في الديجيتال قاعد تستعمل فيها يعني عندك سيت ويب الفو لوبتيميزي الريشيرش كيفاش نوبتيميزي جو تو مونتر ان اكزامبل تك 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 Soi-disant, Nekbo voyage organisé Turquie. Ktibna voyage organisé Turquie. Je le cas où plusieurs sites web. Ou mais il y a plusieurs résultats de recherche. Allez, je t'allais au site de Hedoum, Hedelou, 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 à la khater, khidmo, l'optimisation de recherche, les sites web m'ter. Timchi le Facebook, timchi l'Instagram, timchi l'YouTube. Tant que entif, ay milieu. Sur Internet, les consommateurs qui ont fait une recherche, c'est-à-dire qu'un outil, un canal de communication a une phase d'optimisation de recherche. Quand l'Instagram fait une phase d'optimisation de recherche. Bon, je te montre, je sais que c'est tout le monde. Mais, sur Facebook, accélère l'optimisation de recherche في البارتي ابروبو لي زانفورماسيون تاع الباج اذا لي زانفورماسيون تاع الباج نتاعك طايحه مش كي تسبونسوريزي وتعمل الغدوه بيان سور فما دي استراتيجي نتاع خدمه على الفيسبوك مي اكثر الفاز اوبتيمايزاسيون دو ريشيرش تصير في البارتي انفورماسيون انستغرام سي بريسك المو اهم اليمون في انستغرام هو التيتر هذا اذا ما تحطش لي موكلي نتاعك في النو ديجا خاسر 70% من الريشيرش ومن بعد اللي عندك البيو ومن بعد تجي استراتيجي دو كونتوني في اليوتيوب كيف كيف باش تلقى تو سكي انفورماسيون بالنسبه لي ريزو سوسيو سي فاسيل لي انفورماسيون في اي كونت ريزو سوسيال لازمهم كومبليت ا 100% تنقص حاجه يبيناليزيك هو سي تكنيك معناها ما تحاولوش تقول لي ما عنديش هذه وما نعرفش ما عندكش نمره تليفون ولا ما تحبش تحط نمره تليفون مشكل ديك بالنسبه للريزو سوسيال انفورماسيون ناقصه يبيناليزيك في الفيزيبيليتي دونك وقت اللي الناس تعمل الفاز ريشيرش نتاعهم ما يلقاوكش باش نبداو واضحين دونك في الجوجل اسمها اس اي او في اي ريزو سوسيال اي كانال دو كومونيكاسيون فيها اوب فاز اوبتيمايزاسيون دو ريشيرش اللي هو برينسيبالمون اللي فسرتهم لكم على لي ريزو سوسيو انستغرام فيسبوك تاو من بعد عندك تو سكي سيرش ماركتينغ السيرش ماركتينغ
هي ليكيفالون تاع ليتود دو مارشي كلاسيك القديمه وقت اللي يخرجوا جماعه ويخلصوا ناس ويخرجوا يعملوا سونداج باهي لامبورطونس نتاع السيرش ماركتينغ شنو اذا انت تخرج تعمل بيزوان تعمل سونداج للكونسوماتور باش تاخذ البيزوان نتاعو واذا خذيت البيزوان من اغلى الحاجات هذاك علاش الناس كل تعرف لاجونس رقم واحد اليوم في السونداج في تونس واللي باش توصل صح مع كونترا سي ابارتير من 300 مليون صحيح انت تتمقعر وتسال ويعطيو في الستاتستيك وكذب وما نعرفش شنو اكسيتيرا سوف كو الجان بوكو دارجون والبوكو دارجون تاعهم الكونترا اقل من 300 مليون ما يخدموش هما ديجا باش تاخذ فكره علاش ما لفا ما ناس تخلص فيهم على خاطر لامبورطونس نتاع انك توصل تاخذ البيزوان تاع الكليون خاطر كان وصلت خذيت البيزوان تاع الكليون تنجم ديريكتومون تصنع له اللي يحب عليه تادابتي البرودوي لي سيرفيس نتاعك كيما يحب عليه الكليون برينسيبالمون في الديجيتال اسهل واقل مصروف اللي هما الناس الكل تراهم يعملوا لك جوجل الدوكيمون درايف هذاك نتاع السونداج هذه اسهل طريقه باش تعمل ليتود دو مارشي نتاعك على الكليونات نتاعك تعمل سونداج فورميلير جوجل دوك وتقعد بارتاجي فيه في لي جروب على الفيسبوك على انستغرام على لينكدين تقعد بارتاجي فيك السونداج لين يعبيو لك لي يعبيو لك لي زانفورماسيون اللي حاطهم في الكيستيونير في نيفو افونسي في نيفو افونسي كي نبداو نخدموا على دي غون بروجي ما نستحقوش ريالمون انه انت تعمر لي سونداج باش ناخذ لك لي زانفورماسيون نتاعك الناس كل دخلتوا على سيت سورمون ولقيتوا حاجه اسمها كوكيز Je vais tester un truc. N'est-ce que tu as les cookies? Soutien scolaire primaire. Déjà, notre site m'a traité le chocobal. N'est-ce que tu as les cookies? Les cookies. J'ai dit qu'on a un peu de site. Et qu'on a un peu de site. Et qu'on a un peu de site. Je pense n'est-ce que tu as un peu de site. تدخل سيت ويبدا اللوطه هكا اللوطه يقول لك ما تنجم تكمل كومينيكي كان ما تفاليدي لي كوكيز لي كوكيز هذوكم سسون انت كي تفاليد الكوكيز ايش يصير فما دي زانفورماسيون يتحطوا على الماشين نتاعك على البي سي ولا على التليفون اي جو بو اكستراير تو فما ناس خاطر مش اني بالباك جراوند انفورماتيك نعرف اللي جو بو اكستراير تو نجم نخرج كل شيء الماشين هي اللي تحط لي الفاير وول نتاعها باش ما تخلينيش نجبد لي كور دو لي زانفورماسيون الكونفيدونسييل مي il se fait accepter track cookies باش ناخذ عليك لو ماكسيموم دانفورماسيون بوسيبل نجم ناخذ اكثر لي اني اون طونك انتربريز ولا حد قاعد نخدم في البارتي سيرش ماركتينغ وقاعد نخلص ولا قاعد ننفستي عليها في فلوس برينسيبالمون حاجتي بدي زانفورماسيون على الكومبورتمون تاع الكونسوماتور ما حاجتيش بمود باسيتك نتاع الفيسبوك ما حاجتيش بالريق الاخر معناها ما تفاجعوش منها مي زاد لازمكم تعرفوا دو كوا يتساجي معناها ماهيش لعبه معناها هذيك دونك في السيرش ماركتينغ غاس للي كوكيز هذوك اللي هي ماهيش كومبليكي للناس اللي عندهم دي سيت وورد بريس فو بوفي انستالي دو تروا بلاجين تلقاهم حاضرين معناها تنجم تجري لي كوكيز من بعد شنو يعطيونا هما لي كوكيز هذوكم يعطيونا الكومبورتمون تاع قداش فيزيت شنو هما لي سيت نوع لي سيت اللي تقعد تدخل لهم قداش تقعد على السيت اكس السيت ايغريك وين تمشي بالضبط انت شنو لي موكلي اللي قاعد تكتب فيها شنو هو الليكسيك والسيمونتيك الكل اللي تدور عليه الكومونيكاسيون تاعك والكومبورتمون تاعك على الماشين سي فريمون نجم ناخذ لي زانفورماسيون اللي يخليوني كابابل كي لانسي كومباني بوبليسيتير من بعد نبعثها للترانش للسيبل الصحيح دونك نيكس عندك الايميل ماركتينغ الايميل ماركتينغ برشا ناس يظهر لهم سهل سوف كو الايميل ماركتينغ فيه دي زيتاب اول ايتاب في الايميل ماركتينغ مش كيما تراو فما سيرتو احنا في تونس مخرين على الاخر في الايميل فما برشا حاجات معناها نون ليغال قاعدين يستعملوا فيهم الايميل ماركتينغ كي تاخذ ايميل باز ايميل هذاك تشريه شريه تبعث له ايميل سي جوريديكمون انتردي وتنجم اي واحد يبعث لك ميل وانت ماكش بيرسون بوبليك والا ماكش حاطه في سيت دو ريشيرش دومبلوا ولا في سيت لونتربريز يبعث لك واحد ميل كوميرسيال عندك الحق تشكي قانونيا وجربوها كانت كومينيكي مع حد من لوروب وتجرب تبعث له ميل الميل والبيرسونيل ما يجاوبكش الجمله ما يشعل فيك ديريكتومون دونك الايميل ماركتينغ يتعدى بدي زيتاب اول ايتاب هي الفاز نتاع الكوليكت نتاع لي زيميل الايميل ماركتينغ ما استعملوش برشا في تونس راهو اللي تراو فيه
فما مينوريتي على الاخر ميد بالفيت مش هي ما هي الايميل ماركتينغ مش النهار كامل انت تبعث في لي برومو الايميل ماركتينغ كل ساعات تدخل على سيت يعطيك حاجه فور فري يعطيك ان دوكيومون ماجازين ولا ما نعرفش نيوزليتر نتاع الشهر ويقعد نهار كامل هو يكومينيكي معاك وساعه ساعه يبعث لك برومو هذيك الفري استراتيجي نتاع الايميلين واللي قبلها هو خدم فاز الكوليكت نتاع لي زيميل فاز نتاع الكوليكت لي زيميل كيما الويبينار ديجا اني تفكرت معناها الويبينار هذوما الكل جاو معناها بور اكسيدي الواحد عبيتوا لي كوردوني نتاعكم فور فري هذه استراتيجي بور كوليكتي لي زيميل من بعد فما استراتيجي بور لونسي لي زيميل ومن بعد اهم حاجه في الايميل ماركتينغ هي لوتوماتيزاسيون تاع لي زيميل اللي يحب من بعد فما اوتي اسمها ميل نشيم فما برشا هما مي اكثر اوتي تنجم تبدا تستعمل فيها فور غراتويتمون فما اوتي اسمها ميل نشيم تنجم تستعملها بور لوتوماتيزاسيون او خدمه الايميل ماركتينغ الكل من بعد عندنا توسكي ديجيتال ديسبلاي ادفيرتايزينغ ديجيتال ديسبلاي ادفيرتايزينغ اي بوبليسيتي تراها ديجيتال ديسبلاي ادفيرتايزينغ معناها بوبليسيتي على فيشاج وانت تحوس سور انترنت اي بوبليسيتي تراها بوبليسيتي نتاع اليوتيوب هذيك اللي مرجت الناس الكل داخل في سيت ويطلعوا لك كل البوب اب الكلكو باغ يمين ويسار بوبليسيتي في الفيسبوك كله ديجيتال ديسبلاي ادفيرتايزينغ كله يدخل في البوبليسيتي على فيشاج واللي كانك في لي ريزو سوسيو اي ريزو سوسيال عنده البارتي بوبليسيتي نتاعو كانك في الجوجل في الجوجل زاد فما البارتي بوبليسيتي اللي تطلع على الجوجل في البلايص الكل دونك ديما سير انترنت فما وفما حتى في لي زيميل زاد نجم تطلع البوبليسيتي في لي زيميل بعد عندك توسكي سوشيال ميديا ماركتينغ سوشيال ميديا ماركتينغ سي كومون يوتيليزي لي ريزو سوسيو بور كومونيكي باش توصل تحقق لوبجيكتيف هذاك خاطر هذوما الكل نستعملوا فيهم الواه باش تحقق اوبجيكتيف اكس هذاك علاش ديما نرجع نفكركم اللي ما عندوش اوبجيكتيف سانو سيغا غيا معناها اللي ما كي قلت تحط اوبجيكتيف اللي ما خدمش الاكزرسيس ديجا البيرسون طون راه من الاخر معناها سوشيال ميديا ماركتينغ اللي هي في تونس اليوم اكثر الخدمه سي سوشيال ميديا ماركتينغ خاطر لي ديبارتمون الاخرين الكل ان يطلبوا برشا وقت دو لي زيكسبير نتاعهم غاليين على الاخر ايميل ماركتينغ غاليين على الاخر لي زيكسبير اللي يعمل لك سيناريو نتاع ايميل ماركتينغ سي بالرسمي معناها عرفت مينوريتي نتاع الشركات نجم تخلص حد باش يخدم ميل ماركتينغ السوشيال ميديا هو للناس كلها بالنسبه ليا حاجه سهله سوف كو في السوشيال ميديا ماركتينغ الناس اللي باش تحضر في الفورماسيون تاع الكوميونتي مانجر تشوفوا اللي في السوشيال ميديا اهم اليمون هو استراتيجي نتاع الكوميونيكاسيون واستراتيجي نتاع الكونتينو في السوشيال ميديا الناس كلكم جو بونس عندها السوشيال ميديا عندها انستغرام فيسبوك مي اسكو قاعدين توصلوا لي زوبجيكتيف نتاعكم ما نتصورش اللهم الجماعه اللي فريمون 100% في قلب الدومين نتاع الماركتينغ من الماجوريتي لي مالغري تنجم تلقاهم يعملوا في ايفور باهي عندهم تصاور شوتينغ طياره سوف كو سي با سا لو بلوز امبورطون دونك تو سكي سوشيال ميديا سي كومون يوتيليزي لي ريزو سوسيو فيسبوك انستغرام لينكدين اكسيتيرا باش توصل تعرف بروحك لو ماكسيموم باش توصل لوبجيكتيف اللي حطيته من بعد عندك موبايل ماركتينغ موبايل ماركتينغ ماهوش انه نصنع ابليكاسيون موبايل موبايل ماركتينغ وقت اللي نجي باش نبعث باش نهبط بوبليكاسيون على الفيسبوك مثلا عندي مي كليون في الكونسلتينغ كي يجيو باش يهبطوا بوست كي يصنعوا ديزاينر لي بوست نتاعهم قبل ما يهبط قول لهم ابعثوا لي الفيرسيون موبايل كيفاش باش تظهر اذا نلقى لافيش كي تولي سور موبايل اهم اليمون في لافيش ما يطلعش تتعاود لافيش كامل دونك الموبايل ماركتينغ هي اوبتيميزي سيت ويب نتاعك اللي تعرفوها الناس كل سيت ويب عرفتوا كي تحل السيت ويب كي تحل سيت ويب ساعات وتلقاها كيما سيتات ليتا القدم معناها كي تحل السيت تراسلك تسكرولي باش تنجم تمشي من اليمين لليسار دونك سيت اذا السيت ويب نتاعك اليوم ماهوش اوبتيميزي الموبيل سي ا كوتي دو لا بلاك خاطر 90% من الكونسوماتور يستعمل الموبيل دونك لوبتيميزاسيون هي انك توبتيميزي اي كانال دو كومونيكاسيون اي ميساج دو كومونيكاسيون للموبيل هذاك علاش فما ساعات الراو ايشيك نتاع دي مارك معينين جوست يكتب كود سكليم في الفيسبوك اللي وقت اللي تحولوا للموبيل تلقى بريسك ظهرت منه اربع كلمات والباقي الكل تحت في شي لا سويت دو تيل سورت هذه كلها خدمه وقت اللي نجي ونخدموا كومونيكاسيون ناخذوا اون كونسيديراسيون وناخذوا اون كونسيديراسيون معناها تاخذ لك وقت انت باش تفيري في لي بوست فيسبوك اسكو سون اوبتيميزي موبيل ولا تاخذ لك ساعه ونص في النهار
ومن بعد عندك لي ديبارتمون تاع الاناليتيك بيان سور معروفه القاعده في البيزنس اون جينيرال اذا ما تقيسش ما تنجمش تطور اذا ما تعرفش تاناليزي خدمتك اجابت امبوسيبل تنجم تطور فيها ولا توبتيميزيها هذاك علاش في اي كانال في الايميل عندنا لي ستاتستيك لو تيم تاع ميلين شيب تدخلوها تلقاو لي ستاتستيك في السوشيال ميديا الناس كل عندها تعرف اللي كي تجي باغ اكزومبل في فيسبوك تدخل عندك روبريك ستاتستيك والا عندك البارتي ستاتستيك غابي تدخل الانستغرام بون لازمني بالتليفون تدخل الانستغرام كيف كيف اي في السيت ويب كيف كيف باش تلقى ستاتستيك في الداشبورد نتاعك والا في الجوجل اناليتيك تدخل جوجل اناليتيك تلقى لي ستات الكل اون ديتاي حسب رايكم شكون اكثر واحد يخلص في ذوما الكل هذوما الكل سون دي ميتي صحيح في تونس يخدمك حوكي وحريري اللهم اذا تخدم انديبوندون احنا نخلصوا على كل تاش تعمل معناها اون سون فو معناها مي ان طونك سالاري راك مضطر تخدم في برشا حاجات سوف كل برا ما يستعرفوش انك تمترزهم الكل البرا لازمك سبيسياليست حسب رايك تكون اكثر ناس تخلص في هذوما الكل حب الرار فليكس ايميل ماركتينغ سيرش كوميتي مانجر تك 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 ايميل ماركتينغ موبايل ماركتينغ ذي اول ريبونس صحيح جينا حنايا اوكي باهي الكلهم يخلصوا بالباهي تنكيت ما اكثر ناس تخلص هما جماعه الاناليتيكس هذاك علاش تراو دومين البيج داتا قالب الدنيا على خطر علاش جراس للكوليكت نتاع لي دوني وليو قدس برشا عنا علاش قلت حبيت ركزت لكم على كلمه راك كي تفاليدي كلمه كوكيز راو جو بو تو اكستراير ابار كان مش الماشينة تمنعني نجبد لك لي مود باس راو جو بو تو اكستراير فما 10000 دي تورنومون هذاك علاش الكونفيدونسياليتي سور نت اجوجي معناها علاش تراو في العارك تاع وصال مي كي تفاليدي الكوكيز من كوتي انفورماتيسيان يحكي جو بو تو اكستراير ابارك الكونفيدونسياليتي تمنعني الماشين باش ما تخلينيش نخرج دونك لانفو